أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم گلی تماشاوان هیجا بقدر و قیمت خدا جوا راضی به خدا تعالی ایشه و لف بینه خدا تعالی حضور تخ مالا و برکت تخ پری و لآخرت و تک جنت لجنت جي وتك جنار حضرت رسول الله عليه الصلاة والسلام قالي تماشوانا لزمان حضرت عمر دا وقتك خليفة لجيكي او كان حبار ونشتينه سحب جنشتين بالي تين بالي دبينكي یا خلیفه یا امیر المؤمنین آوی گنجه به مرا باب مکشت امجی دخوازن چه ایجاب بکه توسا بکه که وسا دبین حضرت عمر رضی الله عنه لوی گنجی دفتله دبی وانا تشکی وها دبیجن برات بابی آن کشته دبی بر می بابی آن کشته دبی دبی چوا چه بو کاش مرا بیجه دبي از ملوكي خريبم نجوان درامه المملكتي خوش ملوكي درما من مادي خوش زنگينم اجا انا اشغل تم سياحتي دقارم ادي صدر قدمه سياحتي هسبكي مني پر خوشكيه كي قد بينه دخوازه جار كي تجارت جيب ببينن اجا دبي از هاتم فردا وي هسبي الا بر بباخشي وانا دا چو بر باغچه دا چو بر باغچه دا چو دلی و بکارجوان میوه باغچه بخو و باوی هانجی بهز راکر کور کی داکر هسپی خست هسپ دجی دامر که هسپ دجی دامر از پر بر هسپی و کتم مجی راکر کور کی و مجی داکر باوی وان لباوی وان کت باوی هانجی دجی دامر که باوی وان کت مر از رویم بازده از رویم وانا مگرتن مانی بدر مثلا كوهاد بي حضرت عمر بي شواته سوجيه اعتراف كير لقاشلقة بابيان اما قصاص بكن اما تعيدام بك سنتجيك كوهاد بي افياج حضرت عمر راد بيجا دبي از مروكي خريبم والمملكت از مروكي كو جوانا من هي خرب مقبن مشت به امانت تسليم متكن و باوی مجی بریک وفات که گلک امانت بون زیر بون پره بون تسلیم میکریه ایه تیماجد نافدا هیه اگر کت آنا من قصاص بکی و پره وان تیماجاره تی بوی سبب تسیر روژا مهلت بدی من از هرم ورم و از آنا جی دلوا خورا از یکی بکم کفیله هی از هرم از امانت وان تسلیم بکم ورم كوهاد بي حضرت عمر دبي كات ملبكي خليبي تجبرا كسي نازنا كي تكيب كي كفي او دقارة اد بيجي في جنجي بكم كفي او جنجي عمر بن عاصة پر حوالي حضرت رسول الله وي حضرت رسول الله برجع حسكرنا حضرت رسول الله برجع حسكرية دبي ابيا برا كفيله كوهاد بي حضرت عمر بن عاص دفتله دبيته ببي كفيلي عمر بن عاص ببلي اس كفيلم وي بردن براهره كنا ازواج كفيلم ازو سريخو ام دراشي اعتدى حاضر حضرت عمر يبردده في رسمي وصور دبده چه سيرهم ولس خوستيه روح اولناي راد دياناي راسيا نيزك وزمان بقده ناي صحابي انكي زنجين تنبع حضرت عمر دبن يا خليفة دبن يا عمر بن عاصة دوست حضرت رسول الله اگر كنت مساعدة بكي زاروكي فيارا مقتول راجي بپرسه كو ايزن بدن چقا پره بخازن اما پره زي روزيب اما بدن وان برا عمر بن عاص ني کشتنی حضرت عمر زاروکی وی مقتولی د پرسه دبی اون دبین چه زاروکی دبین کی kesinlikle kabul nakin pere zir و زیب قبول nakin
ام خونا باوی خو دخواست کوانا واد بین حضرت عمر دبی والله آنها دشونا عمر بین از دا باوی مبجی از سر بیجک قانون شریعتی ببرج yani. Sahabi mahzunun, sahabi berdikevin, ya çima Amr bin As bu kefil, çima yani nego aznam kefil, evya çima nay vesaire. İndi zaman hindik mayek ve bıkade ve seri ve jekin o evya dert etti. Nava Karabakı da dert etti. Kavak dert etti, kefa sahabiyatı, pır kefa vantı, te Hazreti Ömer dibey, ya halife dibey ve az hatim, o dibey az hazırım, dibey müçu anamata teslim kir az hatim dibey. Hazreti Ömer jid perse dibey tçuy dibuk tinahatınay. Tinahatınay jiva kefileti Amr bin Asim meseli ve ana jekre şuram hazır ya vidane. Tçbu çahati. Dibey ki bra nevejin ki kuş soz da soze hunani ci. Kavak merv soz bide, merv gere sozu hubine ci çid be brave. پر كيف حضرت عمر وصحابياته حضرت عمر عمر بن عاص دفت بيت شما بو كفيلي ويتوي ناز نذكر ها بيش دقدم سري تشكرنا دبي يا خليفه قي جرى كفارات الدنيا الرابع قي جرى كاس نبه كفيلي كسي مادام كي نبه حقا انسان داجمر قلت تبه كفيل مش قو ازبم كفيلي كو عمر بن عاص واد بيجه اوي جنجي واد بيجه her du zaruki maktul diben ya Ömer ya halife me afukir em khuna bavi khuna afas Hazreti Ömer wan difetile dibi hatta 5 dakika berici dibi ve illa digo em khun bu khazınç bu çi dibi ya halife bra nebecik merhamet dünya nemaye qayra merhamet baqada dibi ica geli tamaşavana مسوس كده أم سر سوزيخ بسكنن أم بو كفيجي أم سر كفاتخ بسكنن وانتبه من دخيل وخشيدا وانتمام أمانتي خدابن